کݙے ویندے پئے؟ خیر ہے، منہ چا کے ویندے پئے؟ لالا، اساں تینوں کراوݨ والے ہیں سیر۔ اچھا۔ تاریخی سنبل۔ کیڑھا سنبل؟ تاریخی؟ ہاں، تاریخی۔ وݙی ڳالھ، کیڑھا تاریخ ہے سنبل، میں تاں آپ حیران۔ اللہ دا بندہ، ہر جاہ دی تاریخ ہونی، صرف کیا ہے، اساں اس توں آگاہ کونا ہونے۔ اڄ میں تینوں گھدی وینا تاریخی سنبل، اوندی تاریخ کیا ہے؟ کیا ہے؟ اے قائد اعظم، علی جناح ہی نہیں، اے گاندھی وی نہیں۔ ہیں، گاندھی؟ ہاں، گاندھی، گند نہ سمجھے متاں کہ گند۔ تے اے میں تاں آہداں اے شیر شاہ سوری سیاݨنے۔ سݨیا ہویا تاں ہوسی نا۔ اس نوں کون نہیں سیاݨدا؟ واہ واہ، میں خیر توں تاں کون سیاݨدا۔ پتہ کون ہے؟ اچھا۔ اے گوانڈھی آئی، پتہ نہیں کہندا تے ہݨ اس سڑک، جیڑھی سڑک تے چلدے ودے ہاں۔ اے والی سڑک؟ اے والی سڑک۔ اے اچھا۔ شیر شاہ سوری جیڑھا ہے نا، اس اے راہداری سنبل۔ اچھا، اے والا سنبل ہے؟ اے سنبل، ادھر ہاں تینوں سیر کروینے آں بھئی، تے کیا خاص ایسی ڳالھ ہے جیڑھا سائیں اتنے چھٹے آنے آئے رے پروں۔ اے تاں لڳدے میں 20 سال پرانا، توں والے شیر شاہ سوری اتنے۔ اللہ دا